Bonsoir, bonsoir et bienvenue. On va avoir une séance de lecture. Les exercices et les questions. Alors, on donne les questions avant la lecture. Maintenant, la première question, que représente la photo? Alors, en général, il y a un festival, un moussel. Très bien. الوغ هنايا كنشوفو واحد جوج ديال الجمال، كنشوفو باين هنا هاد الشيء، هذا راه رملة. الوغ كنشوفو مكتوبة هنا صغيرة طنطان، فوالا هي فينتها. داكوغ، الوغ اون بو دير كو سيت ان مهرجان، سيت ان موسم، سيت ان فيستيفال كي سو ديغول دون اون ريجيون دو صحراء باغ اكزومبل، او كي سو ديغول ا طنطان. تو سامبلومون اون فا دير لا فوتو ريبريزونت ان فيستيفال. La deuxième question, quel est le titre de ce texte? Je ne vois le nom de la nasse, le moussen de Tantan. Alors voilà, on va dire pour la première question, la photo représente un festival. Le titre de ce texte, le moussen de Tantan. La troisième question, d'où a-t-il été extrait? Had nasada mnesh moukhoud. واش من كتاب، مجلة، دان ليفر، دون ماغازين، مناش؟ الوغ اون با دلا باج، في اسفل هاد الصفحة هادي عندنا هنايا هاد لو ليان، هذا ان ليان دانترنيت. تخي بيان كنشوفو هذا واحد لو ليان ديال الانترنيت، سيتادير لو تكست اكستخي دان سيت دانترنيت. هاد التكست هذا مخوض من واحد الموقع الكتروني. اي اون فا دير اون اكستخي سو تكست دان سيت دانترنيت. La quatrième question, de quoi s'agit-il dans ce texte? Alors, je vais vous parler de ce texte. Alors, Mihrajan, Moussim, qui a beaucoup d'activités qui sont faites, qui sont faites, qui sont bien sûr, hein? Alors, on va dire que le texte va parler des manifestations. Les manifestations, le texte va parler des manifestations du festival de Tantan. نقراو هذا التكست هذا. Le moussem de Tantan, dans le sud-ouest du Maroc, est un rassemblement annuel de nomades du Sahara. Ce festival réunit plus d'une trentaine de tribus du sud marocain et d'autres pays de l'Afrique. Elle a lieu tous les ans vers le mois de juin. C'est l'occasion de se retrouver, d'acheter, de vendre et d'échanger des denrées et autres produits. Lors de ce festival, on célèbre aussi des mariages, on organise des concours d'élevage et de dromadaires, on organise des concours d'élevage de dromadaires et de chevaux. Ce festival est également l'occasion d'organiser diverses manifestations culturelles et artistiques. Fantasia, musique, chants populaires, jeux, concours de poésie et d'autres traditions hassani. Le Moussen de Tantan, dans le sud-ouest, le Kain fait le Jihad, le Janoub, le Gharbi, le Maghrib. Et un rassemblement annuel de nomades. هذا واحد تجمع سنوي كبير اللي كيتجمعوا فيه الرحل، الناس اللي كيكون كيتنقلوا ما عندهم شي سكن مستقر، لي نوماد ديال الصحراء. Ce festival réunit plus d'une trentaine de tribus. فهاد الفيستيفال هذا كتجمع حوالي 30، اكثر من 30 قبيله من قبائل ديال جنوب المغرب و دوطخ بيي د لافريك، واللي كاينين ايضا اللي كيجيو من دول افريقيه واحده اخرى. Il a lieu tous les ans vers le mois de juin. Qu'est-ce qu'on a le festival Hada? Kulam, Hawali, Shar, Diel, Yunio. C'est l'occasion de se retrouver. Ou qu'est-ce qu'on m'a saba? Lika, Beshneskit, la combinaison d'acheter, Beshit Beyou, Tcherao, de vendre et d'échanger des denrées. Ou Aydan, Kate Bedloubinatum, Bada, Er, Umawed, Radaïa, Umentoujat, Wahdakhra. Lors de ce festival, khilal had mihrajan, on célèbre aussi des mariages. Kain aidan l'ihtifal aidan
بالزواج كيتم في عقد زيجات ما بين البنات والولاد. اون اورغانيز دي كونكور دي الفاج دو دروماديغ اي دو شوفو، وكتكون ايضا منافسات ومسابقات ما بين المربين ديال الناس اللي كيربيو الجمال لي دروماديغ والخيول لي شوفو. سو فيستيفال اي ايغالمون لوكازيون، هاد الفيستيفال هو ايضا مناسبه لتنظيم بزاف ديال الفعاليات الثقافيه والفنيه. مثلا هاد الفانتازيا هادي سي التبوريضه، لا ميوزيك الموسيقى، شون بوبولير اغاني شعبيه او الغناء الشعبي، لي جو العاب ايضا، كونكور دو بويزي وايضا مسابقات شعريه، اي دوتر تراديسيون حساني، وبزاف ديال العادات والتقاليد الاخرى ديال الثقافه الحسانيه. اون تيدون du dictionnaire. Non, laissez-le dans le voilà la question. Je lis silencieusement le texte et je réponds aux questions suivantes. Je voilà la question. Où se trouve la ville de Tantan? Fin kayna had el medina dial Tantan. Amchi le texte. Dans le sud-ouest du Maroc et dans le sud-ouest du Maroc. Et donc kayna fi el janoub el gharbi nta el maghrib. Alors pour cette question, on va dire la ville de Tantan se trouve dans le sud-ouest du Maroc. ممكن نقولوا لا فيل دو طنطان سو تروف او صحارا دون لو سود ويست دو ماروك. كونت اسك لو موسم ا ليو، كونت اسك لو موسم ا ليو يعني وقتاش كيكون هذا الموسم، وقتاش كيتنظم، اين وقت في السنه لو موسم او بيان الى ليو تو لي زون فير لو موا دو جوان. Alors, le moussem a lieu vers le mois de juin de chaque année. Le moussem a lieu vers le mois de juin de chaque année. كل عام في خلال شهر يونيو. Qu'est-ce qu'on peut faire dans un moussem? Qu'est-ce qu'on peut faire dans un moussem? اش يمكن يدير الواحد في شي موسم؟ Dans un moussem, on se retrouve. إذا في واحد الموسم مثلا كيكون واحد اللقاءات ما بين الناس، كيكون التعارف ما بين الناس. On peut vendre et acheter des produits، وممكن أيضا نبيعو ونشريو شي منتوجات، وأيضا بيان سور حوايج أخرين. Qu'est-ce qu'on organise dans un موسم؟ أش كننظمو في واحد الموسم؟ Alors dans un موسم on organise des concours d'élevage. كتكون واحد المسابقات ما بين المربين ديال الخيل باغ اكزومبل وديال الجمال، ديال لي كونكور ديلفاج دو دروماديغ. لي دروماديغ هما الجمال ولي شوفو بيان سيغ هما الخيل. دون ان فيستيفال اوسي سي لوكازيون دوغانيزي ديفيرس مانيفيستاسيون كولتيغيل اي ارتيستيك، بزاف ديال الانشطة الثقافية والفنية. دون ان فيستيفال اون اورغانيز دي كونكور ديلفاج دي مانيفيستاسيون كولتيغيل اي ارتستيك. فواحد المهرجان كنظموا مسابقات ديال التربيه ديال الحيوانات، يعني ما بين المربين ديال الحيوانات، وكتكون دائما ما بين المربين ديال الخيول ديال الابقار ديال الجمال ايتترا. دي مانيفيستاسيون كولتوريل اي ارتستيك، فعاليات ثقافيه وفنيه. دون لا روبريك جونريشي مون ليكسيك، عندنا بزاف ديال الكلمات هنايا اللي اليد دان ديكسيونير on doit chercher leur sens. اللي خصنا نقلبوا على المعنى ديالهم في الديكسيونير، كيفاش هو مشروحين هادو في الديكسيونير ونقلوهم. اي بيان بوغ ان نوماد اون فا دير سولوي كي نا با دو ليو دابيتاسيون فيكس، هو ذاك الانسان لو نوماد، هو الانسان الرحال اللي كيكون كيعيش ترحال، يعني ما عندوش واحد السكن مستقر. نا با ان ليو دابيتاسيون فيكس، ما عندوش سكنه، كل مره في الشتاء كيمشي لبلاصة وفي الصيف كيمشي لبلاصة. غاسومبلومون معناتها غوغروبمون دو بيرسون او دو شوز. غاسومبلومون هو تجميع او تجمع، غوغروبمون يعني بحال غاسومبلومون بحال غوغروبمون ديال اش ديال اشخاص او لا اشياء. الوغ فيستيفال ما كتعنيش مهرجان 100% ولا ما كتعنيش موسم، ممكن يكون مهرجان. Alors c'est une représentation artistique، هو واحد الفعاليات فنية، نشاط
فني دوني ا اون ايبوك فيكس اللي كيكون في واحد الفتره معينه في واحد التاريخ معين، مثلا واحد الفيستيفال، مثلا نقولوا ديال لو فيستيفال دو سينما اللي كيكون في خريبكا راه كيكون عنده واحد التاريخ محدد. لو فيستيفال باغ اكزومبل دو لا ميوزيك صوفي، الموسيقى الروحيه، راه كيكون في واحد التاريخ معين في فاس. لو فيستيفال دو تيميتار باغ اكزومبل اللي كيكون في اكادير راه كيكون في واحد التاريخ محدد، ما كيكونش تري بيان الوغ اي سور ان تيم بريسي، وعلى واحد الموضوع محدد. كما دابا عطيت ثلاثه ديال الامثله، مهرجان ديال السينما في خريبكا، هذا الموضوع ديال السينما، مهرجان ديال الموسيقى الصوفيه، يعني واحد الموسيقى محدده جدا في فاس. الموسيقى تيميتار اللي كيكون فيه غالبا الموسيقى ديال الامازيغيه اللي كيكون في اكادير. تري بيان الوغ سي سا لو فيستيفال. Festival ou Hafl Fanni. On va voir maintenant ce que veut dire denrée. Alors, les denrées, les produits les canaclos, et haja canaclos, ou l'artel les canaclos, et haïawanat. Alors, c'est une marchandise, un produit qui peut être consommé par l'homme ou par les animaux. Les mots qui n'y a que l'insan ou l'ataclo, et haïawanat. Et haja, ça s'appelle. Un denrée. Eh bien, c'est quoi maintenant un concours? Concours ou un tihan ou un moussabaka, un FSA. Pour concours, on peut dire c'est une compétition afin de sélectionner les meilleurs candidats. Alors, il y a un FSA qui est un ahsan ou ajoud mabin le moutanafissin. On peut dire, par exemple, c'est un examen. Un examen, tu vois, un petit. Élevage, c'est quoi? Élevage, l'élevage, tu vois, sarbiyat l'hayawanat. Alors, pour un élevage, on a juste dit, action d'élever des animaux, il y a amaliyat tarbiyat l'hayawanat, ou comme on dit aussi, l'ensemble des animaux élevés. Hadak l'qati' dit l'hayawanat li kerbiyam chi wahed, hatta huma mumkin nqulu lhom élevage. ماشي غير العمليه ديال التربيه، حتى داك القطيع براسو يمكن نقولوا عليه الفاج. الفاج بيان سور ديال الحيوانات وحتى ديال الطيور، الا كان كيربي الدجاج حتى هذاك راه الفاج. اي مانتونون سي كوا دروماديغ. دروماديغ هو الجمل. الوغ لو دروماديغ هو ان شامو، هو جمل اياه، كيا اون سول بوس، ولكن معروف ان عنده اون سول وحده، ديك الدروه، الدروه ديالو عنده غير وحده. اي بيان مثلا كنشوفوا هذا الجمل، الدروه هي هذه، هذه هي الدروه، هذا السنام. تري بيان. اي بيان هذا ان دروماديغ، عنده دروه وحده. هذا لا، نو، عنده جوج، ما كنسميوه شيء دروماديغ. سيليبري هي احتفال، كيحتفل بشي حاجه. اي بيان سيليبري هي فيتي، هي احتفال. شناهي سيليبغي ولا فافيتي؟ هي اورغانيزي اون سيريموني، تنظم واحد الحفله بوغ ان ايفينمون. الوغ تقدر تكون حفله ديال عيد الميلاد، الزواج، حفله ديال شي عيد وطني او لا عيد ديني. اي بي اون فوار سو كو فو دير مانيفيستاسيون. الوغ بوغ مانيفيستاسيون عندها جوج ديال المعاني متباعدين. الوغ لا بروميير، الاولى، ماشي هي هذه اللي رحنا فيها دابا، حنا فيستيفال، انشطه، احتفالات اتسيتيرا. الوغ مانيفيستاسيون كتعني فيستيفال، كتعني احتفالات، ولكن المعنى الاول ديالها هو اكسيون ديكسبريمي كيلكو شوز، هي بحال احتجاجات. مثلا واحد الناس كيتجمعوا وكيبقاو يقولوا شي شعارات باش يعبروا على شي حاجه، بوغ اكسبريمي كيلكو شوز. الوغ سي سا لا مانيفيستاسيون. Eh bien maintenant, je m'entraîne à bien lire. Alors je lis le premier paragraphe à haute voix en imitant mon professeur. Le paragraphe le en imitant mon professeur. Alors je lis les phrases suivantes le plus vite possible. غنقرا هاد لي فراز هادو الثلاثة اللي عندنا هنا ونحاول نكون سريع شوية في القراية ديالي. تخي بيان. شوف بالنسبة ليا أنا
سكريت تقراهم مزيان ماشي ضروري تزرب فيهم داكوغ. الوغ لو موسم دو طنطان est un rassemblement annuel de nomades du Sahara. C'est l'occasion de se retrouver, d'acheter, de vendre et d'échanger des denrées et autres produits. On organise des concours d'élevage de dromadaires et de chevaux. Je lis et j'écris, je fais bien attention à la lecture de mon professeur. دايما كنلاحظ وكنتبع الاستاذ ديالي كيفاش كيقرا باش نحاول نقرا بحاله. Très bien. Alors, je lis et je complète les phrases suivantes. غنحاول نكمل هاد لي فراز سويفونت هادو اللي عندنا هنا. ما غنجيبش من راسي غنكملهم من التكست. اللي كاين في التكست نكتبوه هنايا في الدفتر ديالي. Après la lecture, je lis le texte à haute voix pour moi-même, pour mes camarades et pour mes parents. نقرا التكست ونحاول نقلد القراءه ديال الاستاذ ديالي اياه مزيان ولكن وحده اخرى حتى هي حاجه مزيانه الوغ نقرا التكست بور موا ميم الاولى نقراه لنفسي نقراه بور مي كاماراد خصو يكون عندي واحد الصديق ولا جوج اللي مره مره كنقرا عليه انا اش التكست ولا كنستظهر عليه واحد البويم ولا كنقرا عليه اي حاجه وحتى هو هكاك ونقراه بوغ مي بارون نقراه لوالديه سواء كانوا والديه كيعرفوا يقراو ولا ما كيعرفوش يقراو واخا ما كيعرفوش يقراو نقرا عليهم ان تكست اللي هو بالفرنسي. جو دون لو نون دي موسم كو جو كوني نحاول نعطي الاسماء ديال المواسم اللي كنعرف الموسم شويه مرتبط بالثقافه الشعبيه لو فيستيفال نو غنشوفو كيفاش. الوغ المغرب الصراحه بلان بلان دو موسم الوغ اختاريت لكم واحد ثلاثه اللي معروفين بزاف. الوغ لو موسم دو مولاي ادريس افاس الموسم ديال مولاي ادريس فاس. لو موسم دو مولاي عبد الله امغار ا الجديده الموسم ديال مولاي عبد الله امغار في جديده. لو موسم دو ركراكا ا الصويره الموسم ايضا ديال ركراكا في الصويره. بيان سور كاينين دوطخ موسم تبارك الله كثار في المغرب. La question suivante, je décris ce que le cavalier porte au moment de la fantasia. نكتب هنا اش كيكون لابس داك الفارس ديال الفانتازيا اللي كيدير التبوريضة. Alors, الى بغينا نوصفو الفارس ديال التبوريضة, on va dire le cavalier au moment de la fantasia porte généralement des habits traditionnels. هو عموما كيلبس البسه تقليديه. اون جلابه جلابه ان بيرنوس او بيان ان برنوس بيرنوس كوم سا هو السلام ها ان بيرنوس ان تيربون العمامه اي دي بابوش بابوش هما البلغه. تري بيان الوغ كنلقاو بعض الاختلافات شي مره في ديك الالبسه ديالهم ولكن تقريبا كتكون بحال هكذا ما نطولوش. جيكسبليك ا مي كاماراد لامبورطونس دو موسم نشرح للزملاء ديالي شنو هي الاهميه ديال الموسم. لو موسم ا اون امبورطونس كولتوريل مي اوسي ايكونوميك اذا عنده فائده او فوائد ثقافيه وايضا اقتصاديه. Alors, les gens durant un moussem peuvent faire des rencontres. الناس خلال واحد الموسم يمكن يكون عندهم واحد اللقاءات كيتعارفوا ديجا بيناتهم وممكن يكونوا يتلاقاو في هذاك الموسم. ليي دي غولاسيون ويمكن يديروا علاقات جديده يمكن كاع يكون حتى زيجات علاقات ديال الزواج. اسيستي à des séances de chant ou de danse. يمكن ايضا يحضروا فيها شي حفلات ديال الغناء ولا ديال الرقص. Et aussi c'est une occasion pour vendre ou acheter des produits. وايضا هو فرصه للناس باش يتبايعوا ويتشاراو. Maintenant sans regarder le texte, je leur décris les festivités qui accompagnent le موسم. دابا بلا ما نشوف التكست بلا ما نرجع للتكست نحاول نوصف لي فيستيفيتي. لي فيستيفيتي هي ديك الفعاليات ديال الموسم هي لي مانيفيستاسيون كي اكومباني لو موسم. دابا خصنا نجاوبو مي اورالمون خصنا نجاوبو بلا ما نرجعو للتكست حتى الا كتبناها بلا ما نشوفو في التكست خصنا نكونو فهمناه مزيان. الوغ ممكن نكتبو لوغ دان موسم اون اورغانيز دي كونكور ديلفاج مسابقات ديال المربي الحيوانات دي مارياج زواج دو لا فونتازيا
des jeux. Et aussi, on trouve de la musique. من بين المهرجانات المتفردة والمواسم المتفردة اللي عندنا في المغرب هو الموسم ديال إيميل شيل اللي مخصص لو تيم ديال الزواج، هو مهرجان ديال الزواج. وبلا كنا شفنا في هذيك بلا شفنا في هذا التعريف ديال فيستيفال وقلنا بأنه كاين اللي كل واحد عنده ان تيم بريسي، حنا بالنسبة لنا في المغرب راه كاين واحد الموسم اللي لو تيم ديالو هو لو مارياج. Très bien. Alors, c'est la fin de cette séance. Kantmena lkoum l'istifada. Sadiqan, kantmena lkoum l'istifada. Qraou mzyan, jtehdou mzyan. Au revoir.